دون أي دبلوماسية بالأعداء؟ والله أنا شخصيا لست أمين عام، أقول بأن التصعيد هذا ليس في صالح المغرب ولا في الجزائر، وقضية الصحراء الغربية عندي فيها ما أقول، ولابد أن نصارح فيها الشعب الجزائري. بالتالي يجي نهار نتكلم فيها. من الأفضل اليوم؟ مش اليوم، إن شاء الله يجي نهار نتكلم فيها. يعني مصلحة الشعب، احنا دائما نقولوا الجزائر أولا، الجزائر ثانيا، الجزائر ثالثا. تهمني الجزائر أنا. نعم. رمطان لعمامرة وزير الشؤون الخارجية في أول تعليق رسمي من السلطات الجزائرية قال أنه الجزائر لا ترد على دبلوماسية الأبواق. هو الجزائر لا ترد على دبلوماسية الأبواق، أنا معه، ولكن موضوع الصحراء لازم أن يدرس. ما دامكم سيادة الأمين العام أنكم تتحفظون على فتح ملف الصحراء الغربية، البعض يتساءل. لا أتحفظ، لا أتحفظ. على لا أريد أن أصنع مشكل، لأن أنا عندي رأي. يعني قضية من 1975 ما تحلتش. يعني نظام المخزن خرق كل الأعراف الدبلوماسية. إذن كاين أمم متحدة وكاين اسمه، ما كاش غير الجزائر وحدها. هذا الموضوع.